اے کیا لکھ ڳئن یار، میکوں سمجھ نہیں آندی کھڑی۔ ٻچے تے میراں دی رن تے کھلی نک تے پتہ نہیں، میکوں تاں کوئی سمجھ۔ ہاں بھائی، کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ یار، اساں آئے ہیں نویں نویں ملک۔ ہاں، ہاں۔ پاکستان وچ۔ ساکوں ݙس۔ ہاں۔ اے کیا لکھا کھڑے؟ اتھوں دی لکھائی دی ساکوں سمجھ نہیں آندی۔ سمجھ نہیں آندی؟ ہاں۔ میں سمجھا، سݨ تاں غور نال آویں۔ ہاں۔ آپ جمن شام میں، لیا میں، بچوں کا گھاݨ، بچوں کا گھاݨ، وت نازے دی ڳاں، موسم سرما میں 2 توں 4 بجے شام کو۔ اچھا۔ تے اڳوں ہٹ یار، اوکوں ݙیکھݨ ݙے۔ موسم گرما توں 4 توں 6 بجے شام کو۔ اڳوں ڈاکٹر، او کیا؟ ڈاکٹر پلیٹ احمد سمجھ ݙے۔ امیراں دی چل رن، کھلی نک، کنڈا لڳے جمن شاہ۔ اے کیا لکھے کھڑے؟ اے میکوں ݙسا۔ اے والے؟ ہاں، ہاں، اتھوں دی لکھائی عجیب ہے۔ اچھا، چائنا دے پڑھے، چائنا دے۔ کاکا، اے ہے، ایم نال میاں، بی نال بی بی، بی نال بچے، ایس نال سمیت، میاں بی بی بچے سمیت۔ ٹھیک ہے۔ یا محترم بے نظیر بھٹو شہید۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کلمہ کیا ہے؟ اے ایم نال موٹا، سی نال سرنج، پی نال پاتی، ایس نال ساری، ڈال نال دھکی، آر نال رڑا، ایف نال ٻاکا، ایس نال مریض، سی نال کمپلیٹ۔ ہاں، اگر وت وی بھلدا پیا ہوس تاں میں بھرا دا تابعدار ہونا پیا۔ کیا بات، ٹھیک ہے۔ ہاں۔ ذرا صحیح سمجھ نہیں آئی۔ ایندا ایم نال موٹا، ہاں۔ سی فار سرنج، ہاں۔ پی نال پاتی، ہاں۔ ایس نال ساری، ہاں۔ ڈال نال دٻی، ہاں۔ آر نال رڑا، ایم نال ٻاکا، ایس نال مریض، سی نال کمپلیٹ۔ چل ٹھیک ہے۔ ہاں، باقی اگر کوئی کمپلیٹ ہے۔ ہاں، ہاں۔ سارا کام نہیں ملک کرا۔ ہاں، ہاں۔ اگر کوئی وادھ گھٹ ہووے تاں میکوں وت سمجھا ݙیوائے یار۔ نکل۔